من الشيطان الرجيم. بسم الله بانی شریعت دی ذات بابا دے بلند صلوات اللهم صل علی محمد الذی قیل فیه شانہ وما ارسلناک الا رحمت للعالمین. صلوات اللهم صل علی محمد. قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین نعرہ حیدری. آج دی مجلس دی ابتدا اپنی زبانی نہیں کسی دنیا دار بندے دی زبانی نہیں. آج دی مجلس دی ابتدا حدیث رسول سکلین الحسین منی وانا من الحسین. اس علاقے والے آؤں جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا ہوئے اکبر دی جتی دست کا جوانی امانو. اللہ بانیاں نے مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ دربار بطول چاہے ہو بہت بڑی دعا پہ منگداں حسین دی مات تھوان کسے دا محتاج نہ کر. میں سمجھ تو سان جیو تھوڑے بچڑے جیو سنن دے موڑی چ ہو تو میرا پڑھن تے دل ہے پہلی سطر آکے چیک کرے نا کس منزل تے ہو بد فیصلہ کریے جو پڑھنا کیا ذہن تیار ہو میں پوری ذمہواری نال ممبر محمد تے پیادا تو منے تاوی علی تو نمن تائی علی علی اس واسطے علی جو علی نو بڑا من والا بھی علی دلان دی ڈائری تے بھیرے علی دا جملہ نوٹ کرو رف ڈائری تے نہیں بروز محشر اللہ دی عدالت چپنے جملے دزا میں نہ امام زمانہ دی غیبت کبرا دی قسم مجلس حسین اس بندے بولنے جندا بولن میرے مرشد علی نو چنگا لگدا دوجے بندے بولنے ہی نہیں دوجے بندے بولنے ہی نہیں بقول شاعر مار جائے گا منافق نہ پکارے
گا علی کو، مر جائے گا منافق، نہ پکارے گا علی کو۔ کیوں؟ ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا۔ حیدری، ماشاء اللہ، حیدری۔ عظیم مجمع فیض احمد فیض، اردو ادب دے بہت بڑے شاعر، انہوں نے ایک کتا پڑھا، فرمائندے نے ہر کسی کو رموز جلی نہیں آئے، مقابلے میں بھی کوئی ولی نہیں آئے۔ سبحان، ہر کسی کو رموز جلی نہیں آئے، مقابلے میں بھی کوئی ولی، بولو، نہیں آئے۔ فرما یہ ان کی معرفت کا فیض ہے، ورنہ بڑے بڑوں کی سمجھ میں علی نہیں۔ بڑے بڑوں کی سمجھ میں علی نہیں۔ ایک کتا اور سن دی، حیدر کے مدارج کو گھٹانے والے سن عظمت معصوم چھپانے والے۔ دو ایک کام تو میرے ذمہ نہیں کرنے، میں پڑھے میں تو سمجھے گا۔ مولانا رعایت نہیں انصاف، جیڑا بندہ بندیاں دی ٹیک لیندا ہے تو حضرت امام حسین نو کمزور سمجھدا ہے، اپنے پیو دا ہے ہی نہیں۔ ویگن دے بندیاں نو طاقتور پہ سمجھدا ہے تے زارا دے پتر نو کمزور پہ سمجھدا۔ امام حسین خطرناک حد تک کریم ہے۔ عظیم مجمع حیدر کے مدارج کو گھٹانے والے سن عظمت معصوم چھپانے والے۔ علیہ السلام، پھر سنو بھائی، حیدر کے مدارج کو گھٹانے والے سن عظمت معصوم چھپانے والے۔ ابراہیم علیہ السلام کے بیٹے کو ملائکہ بھی نہ سمجھے، تم کون ہو غیروں میں ملانے۔ یا علی، ماشاءاللہ، دو محرم جنگل نینواج اکبر دے بابے دی سواری دے قدم رکے۔ امام او ہوندا ہے جس دے نال زمین بولے، آسمان بولے، زندہ بولے،
مردب زمین نینوا اکبر دے بابے دے پیر چمکیا دی پہلا مسافر ہیں جڑا مسافر بھی ہیں شہنشاہ ماشاءاللہ سلجھو مجمع پہلا مسافر ہیں جڑا مسافر بھی ہیں شہنشاہ زمینہ دی آپ ہی سونا ہے پتر ہی سونا ہے بڑے بڑے نبی آئے پناہ مانگ کے ٹر گئے بڑے بڑے نبی آئے روندے ہو ٹر گئے بڑے بڑے نبی آئے پناہ مانگ کے ٹر گئے اتنے ڈیرے نلا امام فرمائیں نے سمل کے جواب دے جڑے میرے تو پہلے آئے کسے دی اما دا نام بتول ہائی ماشاء ماشاء اللہ جی میرے تو پہلے آئے کسی دی اما دا نام بتول ہے پاک بتول کہ نہیں فرمان دین او ہو رہا اسی ہو رہا ساڑا ازل تو وعدہ توحید نا بھائی لطف زمینہ دی آئے کیویں ہو فرمان دین تین آباد کرنا ساکھا جی میری آبادی ناممکن ہے مولا فرمان دین میں تین وساؤنا ہے زمین آدھی کوئی تعارف کرا سکتے ہو کتھو دے وستے ہو کتھو دے وستے ہو نواب کربلا نے جڑا تعارف کرایا خیبر خندق دے حافظ بیٹھے ہو جس نے کہ اعلیٰ بھائی پترا اٹھ کے خیبر پڑھنے پڑھ دے خیبر خندق تو ہٹ کے مولا نیڑے ہو یا تو ایک ایک صلوات ہی پڑھو نیڑے ہو ساڑی ذاکری جڑی ہے نا جی وہ ہتھ پیر والی ذاکری نہیں ہے الفاظ دی ذاکری الفاظ دی ذاکری ٹھیک ہو ماشاء صلوات با جماعت اللہم صلی علی محمد صلوات ایک چپڑو نہ تو جڑ کے پڑھو سارا اللہم صلی علی زمین آدھی ذرا تعارف کر نواب کربلا زمین نینوا نو تعارف کرا ام میرا افلاک بیٹھ گیا خاک پہ جبی رکھ کے میں نے توحید کو بچا زمین آدھی ذرا نان کے ہو داد کے ہو تعارف تک کرا دے زمین آدھی میں غیر مطمئن نہ تسی مطمئن ہو ذرا اپنا نان کے ہو داد کے ہو تعارف تک کرا دے پہلی سطر چک لفظ آ رہا ہے فردہ جدہ مطلب مستقبل عظیم مجمع تیری اس خاک پہ جبی رکھ کے میں نے توحید کو بچا تیری اس خاک پہ جبی رکھ کے میں نے توحید کو بچا نواب کربلا زمین نینوانو فرما رہا ہے میرا Yeah.
مالک تو ان سلامت رکھے. یا علی عظیم مجمع ہے تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچانا, تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچانا. نواب کربلا زمین نینوان فرما رہا ہے میرا بابا کرے کا فائدہ ہے, میرا بابا کرے کا فائدہ ہے, میری ماں کی بیٹی کا فائدہ ہے, جس کی جوتی عرش سے اونچی وہ شہنشاہ میرا نانا تو سانجیو تھوڑے بچے جیون پھر آخو بھائی شہنشاہ میرا نانا مالک سید وجیندر تو سانجی او دے بچڑے جی ماں ادب دے پیغمبر نے صبر دے بادشاہ دے پیر چمے نہیں گل تھوڑے سرن تو ٹپ گئی. میں تو پہلے آ کے ساری ذاکری ہے لفظ ہاتھ پیر والی ذاکری نہیں بانی نے بولے تو ہاتھ پیر ہاں بول بھائی نو جنا لفظ نال نہیں بولنا نہ بول. عظیم مجمع ہے لطف لینا جی سوال کرو جعفر تو یار کون ہے ادب دا پیغمبر ملکہ تطہیر دا انتخاب خاندان کلابیہ دا وقار یعنی عباس عالمدار عباس دے بادشاہ زمین منع کر دی تھے ڈیرے نہ لاؤ جناب فرمانے لا دے عباس دے کو منشور تو دسو تسی چاہتے کی ہو. عظیم مجمع ہے بڑا سلجھا مجمع ہے تھوڑا ناشتے سے ٹائم ہے تو ناشتہ بھی اسی ذکر علی نال کرا رہے ہیں ذکر حسین نال کرا. تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچا, تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچا. نواب کربلا زمین نینوانو فرمائیں دن پریشان نہ ہو غازی یاد ہے میں تو دسو چاند کے ہو تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچانا. نواب کربلا عباس دا متھا چوم کے فرما رہے ہیں خاک دو میں نے رب کو یہاں بلا. زمین آدھی میں سمجھ نہیں آ رہی نانے نے اللہ بلایا عرش تھے میں اس ذات نے اپنے تھے کہ مالک نے پیار کیتا ہی میرے نانے نال تے اپنے پیار دے بھرم واسطے میرے نانے نے عرش تے بلایا حسین پیادے میں پیار کیتا ہے وہ دے نال
عظیم مجمع ہے لطف لینا جی پاکستان دے بہت بڑے ذاکر اپنی مثال آ سید مشتاق بخاری صاحب قصیدیاں دی فیکٹری ماشاء تے سپرے کرن میں بھی نہ آیا تن مجلا سنانا مجلا سنا عظیم مجمع لطف لینا بھائی تیری اس خاک پہ جبھی رکھ کے میں نے توحید کو بچانا بے قدر ہیں لوگ نہیں پیا پڑھتا زمین آدھی اس بنجر زمین تے اتنی توجہ کیوں دے رہے ہو اس بنجر زمین تے اتنی توجہ کیوں دے رہے ہو نواب کربلا فرما رہے ہیں شان عظیم مجمع ہے لطف لانا بھائی زمین آدی بڑے بڑے نبی آئین تے پناہ مانگ کے ٹر گئے بڑے بڑے نبی آئین تے پناہ مانگ کے ٹر گئے دوجی سطر تے توجہ کرائے بھائی زمین آدی بڑے بڑے نبی آئین پناہ مانگ کے ٹر گئے نواب کربلا فرما رہے ہیں تونے نبیوں کو آزمایا ہے تونے نبیوں کو آزمایا ہے تونے نبیوں کو آزمایا ہے غور کر اب حسین آیا ہے سب لبیک مزائے کسی دے سلوات با جماعت سید عدنان رضا عدنان مہدی نے مالک ہور ترقی دے وے عمران شاہ نو مولا زندگی اللہ بیٹا دے وے چودھری ظفر صاحب دیاں جتنی دعائیں مالک انہوں نے بھی ترقی دے سلوات سارے پڑھو میرے مرشد حسین دی سلوات دا مزہ نہیں آیا اللہم صلی اللہ کوئی شیعہ نہ بولے کوئی میرا سنی بھی رہا بیٹھا میں نے ایک جواب دے پاکستان دیاں لا تعداد دیاں بار دے ملک اپنے وارث نال اپنے دیاں پتران نال وس رہے پاکستان دیاں لا تعداد دھیاں غیر ملک اچ اپنے وارث نال اپنے گھرن چ وس رہی پانچ سال دے بعد دس سال دے بعد پندرہ سال دے بعد بچی آوے نا اپنے ملک تے دھیاں پتر نال ہون شہر دے قریب آ کے نہ رکو ایسی ڈرائیور نے آکھیا گڈی روکو دیاں پتران ناکسی لے آؤ اما کیوں رکے ہیں فرمندے نے در و دیوار ڈٹھے نے ہاں اے توڑے نانے دے شہر اے توڑے مامے دے شہر جیے بگے آلے ہوں من قسم اے امام حسین دے آخری ساتھی کلمہ پڑھنا لیا انج برباد کیتا ہے نالی دیاں دیاں
جو پونے دو سال دے بعد جو آئیے فضا دے موڈے تے ہتھ رکھ کے آدھی ہے ماں میں پوچھ سکتی ہاں یہ کیڑا شعر ماشاء اللہ بھائی پرانے آزاد آ رہو میں پوچھ سکتی ہاں یہ کیڑا شعر ہے فرمانے نانے دے شعر ہے بی بی تے نہیں سنجا تھا بھائی پڑھیا لکھیا مجمع ہے میری سینا دی اما فضا میں کو مدینہ کدی باہر ڈٹھا میں تو ماں دی قبر تے بھی وین دی اس طرح رات دے اندھارے چھو تھوڑی جی مدد کرو بھائی میں کوشش کردا تہاڈی عبادت ہو جائے تسی میری مدد کرو تاکہ اسی بھی کھل کرو جیڑا بندہ نہیں نہ روندا زار آدیا پتر وہ حسین دا لگدا کچھ نہیں دی آوے نا پیکی حویلی چ بہن مل سچ ہمیں دی جائی جی زندگی دے دن کیویں گزر رہے آکسی شکر اللہ سکھی بامی دکھی ہو برا مل سچ اما دی جائی جی بھائی میری بہن زندگی دے دن کیویں گزر رہا اجاز بھائی تھوڑی جی مدد کرو بھائی عبادت شروع ہو گئی دو ہنجو آوین بس میری بہن زندگی دے دن کیویں گزر اکسی شکر لگا میں سکھی پیو مل سک بیٹی جی بابا میری دی زندگی کافی عرصہ ہے میں تیرے گھر نہیں گیا میری دی زندگی دے دن کیویں گزر رہے اکسی بابا شکر اللہ سکھی ہاں ہر رشتہ دار تو گل لو کیسی جدا ویڑے چ دید پوسس نہ جو میری ماں پہ آندی سارے لگ دیا نو چھوڑ کے ماں دے گل چ بائیں چ پیسی تے گل چ بائیں پا گیا اکسی اماں میں وڈے دکھ ڈٹھا میں کربلا گامے شاہ پہ پڑھدا اس تے اے سطر میں پڑھی بزرگ سیدان بڑے اوکھے اٹھے تے رو کے من پیا دن جعفر تیار ماں نو دکھ سنائے تے جدی ماں ہی مر گئی ہو او دھی کین دکھ سنائے سی سجاد دا ہتھ نہ پیس دو جات باکر اللہ لوم دا منظر ڈیوائے بھائی چلو ایک ستر ہور پڑھا مجرم نہ بنا لے آؤ قرآن میرے سر تے رکھو پاکستان دے سلجو آزادار بیٹھن جیڑا بندہ پاکستان اچ مزدوری کردا ہے جیڑا بندہ پاکستان اچ مزدوری کردا ہے لے آؤ قرآن میرے سر تے رکھو کسے مزدور دی دھی دی بیج قبر نہیں جویں رسول دی دھی ماشاءاللہ ماشاءاللہ میری دعا ہے اللہ تعالی قبر بتول دی قبر رسول دی زیارت کراوے بھائی نیت کیا ہے وہ قضا نہ ہو سی دو پتران دے ہاتھ نہ پیس نانے دی پواں دی بیگ دو بچیاں دے ہاتھ لے کے نا نانے دی قبر تے رکھ مکی ہوئی آواز نال پیا دی ہے نانا نانا ذرا قبر تو باہر آؤ نا تے غور نال ویکھو میں تواڈے بچا آئیاں اپنے کوہا بہت مقبول مجلس ہے تواڈے بچا آئیاں اپنے کوہا
بھائی میری مجلس جج بیٹھے ہیں، وکلا بیٹھے ہیں، خاندانی آزادار بیٹھے، ایک سطر سنو، قبر شک ہو گئی، قبر تک رسول بائے فرمائے دین بنت زہرا، بنت زہرا جینا نا فرمائے دین عادل پیو دی دیئے نانا پیا پوچھ دئی سلام ہکی تئی سا بنک دین اے تہاڈا میار ہے سنن اے میار ہے تھوڑے سنن سلام ہکی تئی تے سا بنک نانا دو گلاں کرن آئیاں ایک شکوا کرن آئیاں ایک شکریہ ادا کرن فرمائے دین شکوا کہندا میری سینہ دی تہاڈے امتیاں دی بیٹیوں کیوں نانا تیرے سونے چہرے دی قسم 36 ضلعے اچ عیسیٰ دی امتی چادراں دیندے ہن تہاڈے امتی نزان اللہ نانا ایک شکوا ایک شکریہ فرمائیں امتیاں دا شکوا ہے شکریہ کہندا میری سینہ دی پکھیاں دا پرندے رسول دی قبر کمپ فرمائیں دین امتیاں دا شکوا تے پکھیاں دا شکریہ نانا پہلے شکوا سنو بیٹی میں پچھے سلام ہکی تے تے صحابوں کٹ نانے دے گل چ بھائی چپایا بیبیا دی تیرے پتراں تو رج رج کے ہاتھ بن کے آن دی رج رج کے ہاتھ بان کے جائے صاحب اے زندگی دیا ملاقاتن ہوں دیا پیان تے ہوں دیا راس ایک تھوڑی ساری ملاقات میں شہر چو سی اللہ تے جہان ہو سی تساں ہو سو میں ہو سی تسی من ضرور آسو جعفر تیار جی اے بگے جڑا آخیر تے وین پڑے ہی نا او ساڈا دادا علی تاج لہا کر ہوندا بدے آئے ساڈے دادے علی دے سامنے اوہ وین پڑ تاں کہ میں شہر چا علی نو مکان دے لی فرمائے دین بیٹی اتہا شکوا شکریہ کہندا میری سینہ دی پکھیاں دا بیٹی ہو کیوں نانا گل میں سنے نہیں آ تے فیصلہ آپ کرو بیبیا دی ایک سال مسلسل زندانی رکھی پکھیاں بعد پرواز بن چادر دے پڑھ دی ہوئے تے عباس دی بھی